بچو، اے چونیں کتابے تو وانگا ئے؟ ابا، اے انگریزی کتابے من وانگا یانی۔ بچو، شما زاناں بلوچی کتاب نہ وانے؟ بلوچی مئے وتی شادیں زبان اے، وتی کتاب مارا اودا اسکول نہ وانینی بلوچی کتاب؟ پیسرا مارا یک دو کلاس وانیتگے، مرچاں وانینگا نہ بلوچی کتاب۔ چی واسطہ وانینگا نہ کتاب؟ ٹیچر شما نہ گوشت مارا بلوچی بوانے، مئے بلوچی وتی زبان اے؟ ما گوشتہ بلے مارا نہ وانیتگے دنگا۔ او بچو، اگر شمارا اسکول ءَ نہ وانینی، شما کوشش بکنے لوگا بوانے بلوچی کتاب۔ مئے استاں، مئے شاعر استاں بلوچی، مئے بلوچی مئے وتی پجار اے، مئے زبان اے، انچو کہ آ ڈن در زبان کہ استاں، آ انچو دیما روگا ایں، مئے وتی زبان آں دیما بروتیں۔ دگہ قوم بزاں کہ بلوچی کتاب استیں، بلوچی زبان استیں۔ کہ آ ڈن در قوم بزاناں، بلوچی باید اسکول ءِ توکا وانینگ بہ بی۔ ہو ابا، مارا اسکول ءَ یک دو کلاس ءَ وانینتے، پدا بلوچی جند کتاب گار بی۔ ما کوشش کنیں کہ لوگا بنندیں وت بوانیں، پرچہ کہ بلوچی مئے وتی مادریں زبان اے، انی مئے انگریزی مئے وتی زبان نہ اے، ما انگریزی وانگا ایں۔ ما دیما انشاءاللہ چہ شاعراں، چہ مئے بلوچیاں چونیں چونیں شاعری واننتیں، ما بھی کوشش کنیں کہ ما بلوچی زبان ءَ دیما ببریں۔ او بچو، بلوچی بسکے کہ بلوچی مئے وتی مادریں زبان اے، ما وتی زبان ءَ باید دیما ببریں، انچو کہ آ ڈنی انگریزاں زبان مئے کرا اتکا سریں، ما وتی زبان ءَ ہوں ہمانگو ببریں، سر بکنیں و کوشش بکنیں کہ مئے زبان دیما بروتیں، مئے پجار، مئے بلوچی رسم و رواج، مئے وتی مادریں زبان اے، وتی زبان سکے کوشش بکنیں و وتی زبان ءَ دیما جہد بکنیں۔ انشاءاللہ ابا، ما بوانیں اور بسکیں، ما بلوچی زبان ءَ دیما ببریں۔ انشاءاللہ کوشش کنیں کہ ما بسکیں، بوانیں، بلکیں بلوچی ءَ۔